مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، شما ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ بلوچستان ءِ تہا بازیں یونیورسٹی آں، چوشکہ بلوچستان ءِ تہا مکران ءِ تہا یونیورسٹی، مطلب تربت ءَ ہستیں، پدا پنجگور ءِ تہا مکران یونیورسٹی جوڑ بو۔ ایشی ءَ چہ ابید تو خضدار ءُ جہلاوان ءَ چارے یا کہ پشتون بیلٹاں چارے، بازیں یونیورسٹی نوکیں جوڑ بوتگاں، بلے آیانی جند تک ءَ، آیانی جند تک کجا رننگ کنگا ایں کہ آیانی پوزیشن چی ایں کہ آ نودربراں چے دات کرت کناں۔ ہمیشی ءَ ابید دگہ دومی نیمگ ءَ ما چاراں کہ بلوچستان ءِ تہا بازیں بلوچ نودربراں، گونڈواں کہ آ بلوچستان ءَ چہ ڈن، بزاں آ پنجاب ءَ وانگ ءَ ایں، پنجاب ءِ جتا جتائیں یونیورسٹیانی تہا ہر وہد ءَ ایشانی سر مسئلہ بی، کدی پنجابی کائیں بلوچستان ءِ تہا یک جیڑہ پاد کیت۔ گڑا اودا آیانی ری ایکشن اے بیت کہ اودا پنجاب ءِ تہا بلوچانی سر جننت یا کہ بلوچانی سر چوناہا ہر وہد ءَ یک جنگے چلگا ایں کہ اے جنگ ءِ دوران ءَ پدا ٹارگٹ اسٹوڈنٹ آں۔ گڑا بلوچستان انچو یونیورسٹی ءَ چہ بوگ ءَ چہ باوجود بازیں اسٹوڈنٹ آ سیلف فائنانس ءِ سرا، یعنی کہ وت تی زر خرچ کناں تو رینت پنجاب ءِ ہما یونیورسٹیانی تہا۔ آ کجا، آ یونیورسٹیانی تہا کجام کجام سبجیکٹ آں، آ کجام کجام فیسلٹیز آں کہ آ مئے بلوچستان یونیورسٹیانی تہا نیست آں۔ اور یک اسکالرشپ رسیت، آ شتا وتی من ٹھیک ایں، بلے بازیں گونڈواں کہ آ وت خرچ کناں، انچو زر خرچ کناں، پدا زندگی ءِ رسک ءَ زوراں اور اے حالتانی تہا اودا شتا وانگا آیاں، گڑا آیانی ہما چی، کجام آ ڈپارٹمنٹ آں کہ ہما کجام سہولت آں کہ آ بلوچستان ءِ یونیورسٹیانی تہا نیست آں و پرچہ دئیگ نہ بوتگاں۔ اور دومی ایشی کہ ہما گونڈو کہ ہما نودربر کہ آ پنجاب ءِ جتا جتا یونیورسٹیانی تہا وانگا آیاں، آیانی جیڑہ چی آں؟ گوں اودا نشتگیں اسٹوڈنٹاں آیانی رشتہ سیادی چے وڑا ہستیں؟ یا کہ اسٹوڈنٹ آیانی یک کمبینیشن یا کہ کو ورک ہست، چونکہ ہستاں بازیں کونسلاں جوڑ بوتگاں، بلوچاں، پشتوناں، پنجابیاں، دگہ آرگنائزیشناں کار کنگا آیاں۔ آیانی وت ماں وتا یک آیا چشیں یک ریلیشنے، یک کمبینیشنے، یک کوآرڈینیشنے تو گوشت کرت کنے کہ ہستیں یا اناں۔ گڑا بلوچانی وت جیڑہ و جنجال چی آں؟ آیا آ پنجاب ءِ تہا اے حالتانی تہا سیف فیل کناں، وترا سیف محسوس کنگا آیاں؟ اگر سیف محسوس نہ کنگا آیاں، گڑا آیانی ترس کئے ایں؟ اودے نودربراں، انتظامیہ ایں، پولیس ایں یا کہ پاکستانی فوج ایں؟ مرچی ما اے پوڈکاسٹ ءِ تہا گپ کناں۔ مئے مہمان کہ یک نودربرے کہ آ سک دیر ایں، بزاں 2010 ءَ چہ بگر تک کہ 2000، اسکول ءِ زمانگ ءَ آ پنجاب ءَ شتا اور تک کہ انی بہاؤالدین زکریا یونیورسٹی ءَ آئی فائنل سیمسٹر ایں۔ واجہ نور بخش بلوچ ءَ مرچی مئے گدان پوڈکاسٹ ءِ مہمان ایں کہ آ یک نودربرے اور انگت ہمودے یونیورسٹی ءِ تہا ایں اور ہاسٹل ءِ تہا ایں۔ گوں آئی ما اسٹوڈنٹانی جیڑہ و جنجال اور آیانی لائف اسٹائل ءِ بابت ءَ گپ کناں۔ دروت ءُ درہبات واجہ نور بخش بلوچ، وش اتک ئے گدان ٹی وی ءَ۔ باز باز مہربانی، تو مارا موقع دا گدان ٹی وی ءِ پوڈکاسٹ ءَ گپ کنگ ءَ، باز باز مہربانی کہ مراگش ءَ۔ منتوار کہ شما ہستے۔ مرچی چوناہا کہ پنجاب ءَ یا کہ نہ تہنا ملتان ءَ بلکہ ایدگہ جاگہ بلوچ نودربرانی گپ ءَ سر ما گپ کناں۔ بلے پیسرا ایش کہ تو وت چینچو سال ایں تو ڈن ءَ انی تئی، مطلب تو چے کنگ ءَ ئے، وتی جند ءَ کمو پجار کن ئے کہ شہ بلوچستان ءَ در یعنی پنجاب یونیورسٹی ءَ کہ تو چینچو سال ایں وانگ ءَ ئے؟ جی سر، منی جے ما کستیں باز بچک ادا کائنت یونیورسٹی لیول ءَ، بلے ما مطلب اسکول لیول ءَ اتکگوں۔ ہشت ءِ باری ہمدا اتکگوں، 2015 ءَ ہشت ءِ باری ہمدا، ہشت ءَ بگر تک کہ ما 12 ہمدا پاس کتا پنجاب ءَ۔ چہ نرس۔ پنجاب ءَ کجا بوتگ ئے؟ پنجاب ءَ کجا بوتگ ئے ہشت ءُ 10 ءَ؟ ما پنجاب ءِ دو حصہ نا، یکے ساؤتھ ءَ، یکے نارتھ ءَ۔ ساری ما نارتھ ءَ بوتگوں، مطلب ہشت ءَ بگر تک کہ چیا، اور 12 ما نارتھ پنجاب ءَ پاس کتا فیصل آباد ءَ۔ باقی انو کہ ما پدا 12 پاس کتا، دوبارہ ما مطلب اے بھی اسکالرشپ گپتا، اے ساؤتھ پنجاب ءَ، اے ملتان ءَ، ایشی ءَ ما اتکگوں 2020 ءَ۔ اور انو مطلب 2000 ہمیشی 24 چلگا ہے، اے 9 سال بنت، 2015 بگر تک کہ 2024 ءَ۔ اے دوران ما مطلب پنجاب ءِ توکا ہمائے وانگا ہوں، روگ ءُ آیگ ءِ توکا ہوں، اور ہمیں سسٹم ہستے، مطلب 9 سال بھی سمجھو۔ انی تو بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان ءَ، رائٹ؟ جی ہو، ما دا 2020 ءَ اتکگوں نا ملتان ءَ، ہمیں وتی بی ایس ڈگری واسطہ، نوں ہمیشہ 20 ءَ اتکگوں، چارمی سال ہے۔ لاسٹ ایئر چلگا ہے۔ چونا شمئے یونیورسٹی ءِ تہ چینچو بلوچ آں؟ میگے توکا تقریباً 500 بنتے، بلے پرچا کہ ادا بلوچستان ءِ دگہ دمگاں، مطلب ادا کہ ہمے کہ پنجاب ایریا ہستا نا، ہمے کہ بلوچستان، اے پنجاب ءِ توکا، اے بھی ہمے دہاں۔ ایشی ءَ چہ علاوہ تونسہ ءِ علاقہ، اے پنجاب ءِ توکا ایں۔ اے علاقہ ءِ مطلب ادا تک کہ بگر تک کہ مکران ءِ، مطلب ہما کہ بلیدہ تک کہ ہمودے مردم ہستاں۔ نوں ہر ڈسٹرکٹ ءِ بچک کاینت بلوچستان ءِ۔ نوں ادا تقریباً ہر سال کم و بیشی کیت، بلے ہمے 300 و 400 ءِ مطلب ایوریج ہر سال ءِ توکا ادا موجود ایں۔ بلوچ 300 ہستے یا 400 ایوک صرف ملتان ہستاں۔ اے ہم سال کاینت۔ اودا ہاسٹلانی تہا نشتگاں یا کہ ہر یکے وتی رہائش جاگہ چون ہے اوشانی؟ نوں ادا دو قسم ہستے نا، لہتے ہستے اسکالرشپ والا، آیانا یونیورسٹی وت ہاسٹل دنتے۔ نوں آ لازم نندتے، آئی ہاسٹل وغیرہ فری ہیں، جیسا منی ہے، ما وت ہاسٹل نشتگوں، پرچہ کہ مئے ہاسٹل سجی چیز ادا فری ہیں۔ نوں لہتے بچک ہستاں، آ بھی بلوچ، مطلب آ سلفا وانگا کاینتے، نوں آنا آیانی مرضی بیت، گیشتر ہاسٹل نہ زورنت، پرچا ادا ہر ٹیم ءَ فیس دیگی۔ آ نوں ڈنا رواں، مطلب، رہائش کنتے، اودا وتی مرضی ہر ٹیم ءَ کہ ننداں دیاں۔ باقی ہاسٹل ادا سسٹم باز ہیں، بلوچستان وڑا نہ، پنجاب ءِ توکا اے سہولت ہستے۔ نوں زیادہ گیشتر بلوچ، مطلب، ما ظاہر ہے اودے کہ ہستاں، ادا کاینتے اسکالرشپ تھرو کاینتے نا، گیشتر مچک ہستاں۔ آ سجی ہاسٹل ہیں۔ ہما نودربر کہ تو گوش کہ سلف فائنانس سر کائیں وانا، گڑا آیا آ کجام سبجیکٹاں کہ گیشتر اودا بلوچ، بلوچستان آہتگاں اودا؟ آیا اے بلوچستان تہا، بلوچستان تہا باز یونیورسٹی ہیں، مکران تہا یونیورسٹی است، بلوچستان ایدگہ جاگہ، پٹھان بیلٹاں ہوں ہستاں کہ باز یونیورسٹی ہیں نوں جوڑ بوتگاں۔ آ کجام سبجیکٹاں کہ مخلوقات میں بلوچ، بلوچستان ءَ زر خرچ کنت کہ پنجاب ءَ وانی؟ آ کجام کجام گیشتر سبجیکٹاں کایاں اودا؟ اے انچیں لہتے ہستاں نا، ہمے میڈیکل فیلڈ ءَ ہستاں، فارمیسی وغیرہ، مائیکرو بایولوجی وغیرہ، اور ایشی ءَ چہ علاوہ کمپیوٹر سائنس ءِ لہتے فیلڈ ہستاں، اور I T ءِ توکا مطلب نا انچو آودا واقعی ہستاں، بلے آیانی مطلب آ ایک لیول نیست، کمپیوٹر سائنس بھی، I T بھی بیتیں، باقی پولیٹیکل سائنس بھی بیتیں۔ اے مخلوق ایشی ءَ چہ علاوہ، سبجیکٹ ءَ چہ علاوہ بھی آ ادا مطلب کاینتے یونیورسٹی لیول ءَ چاہیں رینکنگ ءَ چارتے بلوچستان ءِ توکا مطلب واقعی اودا سبجیکٹ کنائینگ باں، اودا اے سہولت نیستاں، آ حسابا مطلب رینکنگ ءِ حسابا اگاں بلوچانی توکا مطلب اسٹوڈنٹ ءِ توکا ہمے مائنڈ ہستے، آ بھی یک ریسرچ کننتے کاینتے۔ گڑا آ گوشنت کہ مطلب اے دے پنجاب یونیورسٹی کمو بہتر ہے، ہمے واسطے سلفا آیانی وت مطلب ہمودے کہ مردم لوگا مشورہ کننت یا کاینت۔ ادا یکے ہما کہ کجام بھی فیلڈ ءَ روگ لوٹے آ ترا ملیتے۔ دومی مطلب، ایز کمپیئر ٹو ادا بجلی ءِ مسئلہ نیستے، انٹرنیٹ فری بیت ملیتے، ٹیچر بھی ہستاں، غیر حاضری نہ بیتے۔ بلوچستان یونیورسٹی انو تو ہمیں گندگا ہے کہ بھئی ٹیچرانا چے نہ ملگا انت نا، اوڑے سیلری سر جنگ بوگا ہے۔ اے مسائل، اے وڑیں چیزاں چہ پاک ہے۔ اے پنجاب، اے بلوچ یک ہمے جا کاینت، باقی ہاسٹل ءِ بھی سسٹم وغیرہ اے چیز ہستاں، اے ہمے واسطے کاینت۔ اور ادا ہر سبجیکٹ، مطلب، مئے یونیورسٹی ءَ ہر سبجیکٹ ءِ توکا ترا بی ایس کنگ بیت۔ اے نوکیں اسٹوڈنٹ کہ کاینت، فرض کن مکران ءَ چہ کیت، شہ کولواہ ءَ کیت، یا کہ شہ باز کوچگیں علاقہانی تک کہ ما درکائیں، بلیدہ و زامران وڑیں جاگہاں، یا کہ پنجاب ءَ کیت، اودے یونیورسٹی تہا کہ پہ ایڈمیشن ءِ خاطرا۔ گڑا ایشاں کئے کمک کاں؟ بلوچ کونسل یا بلوچ سنگت یا کہ اودے وتی دگہ سسٹم ہے انتظامیہ نیمگا؟ پہ ہاسٹل ءِ خاطر، ایڈمیشن ءِ خاطر؟ ہاں، اے گپ ہستے، مئے ہستے سیٹ ہست نا، ملتان ءَ بہ باں یا کہ کجام بھی پنجاب ءَ ہستاں، ایشانا بچک ڈیل کنگا ہیں، کونسل گوشنت نا۔ اے کونسل ڈیل کنگا، اے ایشانی مطلب ٹیسٹ وغیرہ ہر چیز بنتے، ایشانا کونسل آبزرو کنگا ہیں۔ تو ہرچی کہ سلیکٹ بنتے، اے ہمودا کہ ڈائریکٹریٹ گوشن نا، اودا سجی بچکن انفارمیشن ہستاں۔ مطلب آیانی ڈیٹا اودا موجود آں۔ تو مئے کونسل ءِ ہر کجام کہ ضلع ءِ ہما چوری، ہر کجام یونیورسٹی کہ پنجاب ءِ توکا کہ بلوچ کونسل ہستے، ایشی یک ممبرے روتے اودا ڈائریکٹریٹ گوشاں ہما آفیس ءَ، ہر کجام بلوچ کہ سلیکٹ بوتا، ایشانی مطلب ڈیٹا کشاں وغیرہ، آرا ڈائریکٹ فون کناں کہ بھائی تئی سیٹ بوتا، آ بلکہ صحیح بھی نہیں تنی کہ پرچا کہ بلوچستان ءِ ما انچیں علاقہ ہستا انٹرنیٹ سہولت نیست، اے سجیں چیز انٹرنیٹ ءَ بنتے۔ تو کونسل ءِ وت بچک یک ممبرے روتیں، ڈیٹا زوری ءَ وچاری واقعی بلوچ ضلع، بلوچستان ءِ توکا مطلب ضلع باز ہے نا، لہتے پشتون ءَ۔ تو ہما کہ بلوچ علاقہ ءِ توکا ہما اے وت فون کناں کہ بھئی تئی سیٹ بوتا، پلان جاگہ بوتا، پلان ڈپارٹمنٹ ءَ بوتا، تو آہگ لوٹے نہ لوٹے، تئی مطلب چی مسائل ہستا نیستا۔ پرچا کہ انچیں ٹیم بی لہتیں بچک کہ نیتے گڑا ما دومی بچک ءَ را سیٹ ءَ دیاں نا۔ نوں آ کہ سلیکٹ بوتا، ہمارا نوں اے سجی پروسیجر کہ ڈیٹ، مطلب ادا ڈاکومنٹس چی ضرورت ہیں، اے مئے بلوچ کونسل کننت ہیں۔ باقی ادا کہ کاینت رسنت ہیں، تو ظاہر ہے مئے بلوچ اکا اولی چکر پیدا کا اکا مطلب آ انتو کا شعور نیست ہے۔ پرچا کہ انو مئے بلوچ یک سوالے بھی جست کت نہ کنے، یک رک منا کجا کجا رہوگے، آ زندگی ہاسٹل نہ بوتگا، اے بھی بلائیں مسئلہ ہے۔ تو اے بلوچ کونسل ادا کہ بچک کاینت رسنت ہیں، آنی ہاسٹل دیگ، مطلب اول سا ایڈمیشن نہ بوتا، ظاہر ہے آنی رہائش واسطہ۔ تو اے کونسل سجی چیزاں کنت۔ کونسل توکا پیسہ بھی، چندہ بھی ما کناں برے برے کہ بھئی یک بچک آئیگا ہے نوکے، ایشانی واسطہ مارا ہاسٹل ارینج کریں گے۔ اولی گپ ہمیش ہرچی ساری بلوچ ادا ہستاں، جیسا ما نوں ہستاں، ما دو بچک کناں۔ نوں ما یکے دو گنجائش ہستے، ہفتگے تک کہ ایڈمیشن نہ بوتا ما جاگہ دیاں۔ بلے پدا بھی سک باز بنت، گڑا ما ڈنا روم زوراں، جیسا یک ہمیں نزدیکیں ہاسٹل ما آیانا جاگہ دیاں۔ ہمے حساب ءَ تک کہ آیانی ایڈمیشن سجیں پروسیس کہ ہستے، اے سجیں بلوچ کونسل ءِ ذمہ بیتے۔ اے یک ہمے رول مطلب پنجاب ءِ توکا کہ بلوچے نوکے کہتے، ما آئی ءَ مکمل اے وڑ نہ گوشاں، ما اے گپ نہ گوشاں کہ آ مایوس بی برو کہ منی ایڈمیشن نہ بو، منا ادا گپ کسا نہ دو۔ ما آرا وتی مکمل پروٹوکول دے ایڈمیشن ءَ کنائینا اور ایڈمیشن ءَ کنگا بعد لہتے روچا بعد نوں ترا ہاسٹل ملیت نا، اگر تو اسکالرشپ اتکگے، تو اوپن اتکگے یا کہ تو سیلف اتکگے، آ حساب ءَ ترا گڑا ترا ڈن ءَ ہاسٹل زورگی یا کہ ہمیدا وتی پیساں چہ کنگی۔ نوں اے سجیں پروسیس کہ من گوشگا، مطلب ایڈمیشن ءَ بگر تک کہ ہاسٹل ءَ، اے بلوچ کونسل ہما یونیورسٹی کہ ہستے ایگزسٹ کنتے، ہما بلوچ کہ ہما یونیورسٹی کہ آگا ایں، اے سجیں پروسیس ہما یونیورسٹی بیتے۔ ما وتی کوشش کنیں کہ یکے اے گپ نہ کہ مطلب ادا چہ مایوس کنگ بی کہ بی منا یونیورسٹی، منی ایڈمیشن، مطلب اے وجہ چہ مایوس مبی کہ منی ایڈمیشن نہ بو۔ اے ما ہمے اے کونسل ءِ ذمہ داری ایں۔ اودا ایڈمنسٹریشن، انتظامیہ، فرض کن ہاسٹل ءِ تہا وارڈن ءَ ایشاں بلوچانی گوں بلوچاں خاص کر کہ ایشیں رویہ چون ایں گڑا؟ شروع چون بوتا، سر، انو چون ایں، بدلی ہتا درمیان ءَ انا؟ اے زیادہ حکومت ءِ گوما ڈیپینڈ کرتے ہیں، مطلب ہما کہ مرکزی حکومت بنتے نا، بلوچستان بہ بی یا کہ پنجاب بہ بی، پرچا کہ اے گورنر ءِ یونیورسٹی سجے گورنر ءِ انڈر آں۔ تو ہما حکومت بیتے، ہما گورنر بیتے، دومی اگاں ما یونیورسٹی جندے ابر انتظامیہ گوما گپ جناں نا، مطلب انو لہتے یونیورسٹی ہستاں، اودا کونسلانی گپ نہ چلی۔ لہتے یونیورسٹی ہستاں، کونسلانی گپ چلی۔ آ یونیورسٹی کہ کونسلانی گپ چلی، مطلب آ یونیورسٹیاں بلوچ بباں یا کہ کجام بھی مطلب طبقہ بباں، پشتون بباں، آ مسئلہ نیستیں۔ یک حدے تک نیست، پدا بھی لہتے یونیورسٹیاں بلوچانی گوما باز مسئلہ، مطلب اودا کونسل پاور نہیں، تو اودا ذلالت زیادہ، پریشانی زیادہ ہستیں۔ اگاں ما وتی یونیورسٹی گپا بجناں، مطلب مئے یونیورسٹی توکا کونسلانی زیادہ مطلب ایک پاور ہستیں، یک حدے تک کہ مسئلہ گوش دارگ باں۔ پدا بھی ایڈمنسٹریشن کہ ہستیں، اے ادے کہ علاقائی ہمیں تنظیم ہستاں، ہمایانا زیادہ مطلب آیانی رومی ءِ چیزے مسئلہ بھی آیانا زیادہ گوشدار بھی، مارا مطلب آوڑا گوشدار نہ بھی، بلے پدا بھی اکا مطلب پریشانی آوڑا مطلب امید ما نہ بوتا چدو ساری۔ نوں اگاں مرکزی حکومت دیما چے اگاں مسئلے بھی آوڑا مئے دستانے، مئے کونسل مطلب ہستے تک یونیورسٹی لیول ہے نا، ما یونیورسٹی تک پریشرائز کناں۔ انو 2020 ءَ بلوچانی سیٹ بند کنگ بوتا، ہمے کہ سیٹا کہ مطلب اسکالرشپ گوشگ باں، اے بند کنگ بوتا۔ نوں ادا چہ ما ہرچی کو یونیورسٹی لیول ءَ مئے گپ حضور نہ بوت، پرچا کہ گورنر ءَ بند کتگ اتاں۔ گڑا بلوچ کونسل ءَ ملتان ءَ بغیر تک کہ لاہور ءَ ہمے لانگ مارچ کو، پیدل مارچ کو، تک ادا یونیورسٹی ءَ مطلب ہرچی تک احتجاج نہ بوتا، گڑا ہمودا لاہور ءَ شتاں، گورنر ءَ گوں ملتاں، پدا ہمے سیٹاں بحال کو۔ مطلب ادا بھی یک کونسل ءِ یک ہما گپا بزوراں، یک انتظامیہ مطلب یک حدے تک کہ ما رواں انتظامیہ، مطلب اے ما اے گپ نہ گوشاں، مارا بلوچ کہ بلوچستان ءِ بلوچ مطلب اے گپا ما سمجھاں کہ بھئی پنجاب ءِ توکا ایشاں ہچ پاور نہیں۔ ما وتی ہرچی کہ آئینی طریقہ ہستاں، ادا ما کوشش کناں، اگاں یکے کہتے بلوچی ءِ سیٹ ءِ مسئلہ بھی، اگاں آرا زبردستی ڈراپ، یک بچکے را مطلب ہستاں، انچی ڈپارٹمنٹ بوتگاں کہ اودا بلوچاں الاؤ نہ بوتا، زبردستی ڈراپ کنگ بوتگاں۔ آ بھی کیس ما حل کتگاں۔ یک بچکے اگاں وانگ بلوٹی گوشی ما مطلب دل پروش مبی کہ من بھی منا واقعی من زانی، بلے منا ڈراپ کنگ بوگا کہ اے ڈپارٹمنٹ کہ ہستے ہائی لیول مردم واسطہ بلوچ میایاں۔ تو اے بھی یک انتظامی چال ہستا، لہتی ڈپارٹمنٹ تنگی بھی ہمیں بوگا ہے۔ اگر لہتی بچک ہستا ڈائریکٹ رواں، اگر ڈراپ بنتے، آئینا فیل کننتے، آئین سمجھا بھی نہیں کہ مارا چی وجہ چی آوشی، بلکہ ما اولی سیمسٹر ایک بچک زبر نہیں۔ بلے پدا بھی یک شک بیتے اگر واقعی ما چاراں ہر سال اے ڈپارٹمنٹ چے بچکانا مطلب انتظامیہ کشگا، اے ڈپارٹمنٹ الاؤ کرے نہیں۔ اگر مارا شک بھی، گڑا ما ظاہر ہے انتظامیہ کو گپ جناں، اے وڑے بچکے بوتا مارا پاس کرائیں ترا داتا۔ دگہ انی چون حالات، چون کہ چارے بلوچستان پنجاب ءِ میڈیا ایشاں باز تالان کنگا ایں، چو یک جنگے ہوں چلگا بلوچستان ءِ تہ، پدا اکثر ٹارگٹ اسٹوڈنٹ نودربراں، چاہے بلوچستان یونیورسٹی بھی یا کہ پنجاب ءِ گیشتر بنتے۔ اودا ہر وھدا مطلب جماعت اسلامی آہتا بلوچانی سر حملہ کرتا، ایشاں سرکاری ایدگہ کار و عذاب ابید اسٹوڈنٹانی بازیں کار و عذاب بوتگ کہ وقتاً فوقتاً بلوچاں جنگ یا ایشا کنگ۔ نی تو ترا دیر انت تو پنجاب ءِ تہا انچو شتے گوشگ ءَ تو ہما وھد ءَ تک روچے مروچی ءَ۔ گڑا اسٹوڈنٹانی اود کہ نودربراں شہ پنجابیاں یا کہ ایدگہ قوماں آیانی رویہ تعلقات چون ءَ؟ آیا ہمے شروع ءَ کہ بوتگ انت 2010 و 15، پدا درمیان ءَ انی تک 24 ءَ ایشانی تہا بدلی آہتا ہم رشتہانی تہا؟ سر، اے ہستا من ترا گو کہ بھئی پنجاب ہستے ڈیوائیڈ ہے نا، انو اے وڑیں کیس ما گیشتر چارگا لاہور ءَ پیدا کن۔ گیشتر کیس اگاں پرچا کہ اے یونیورسٹی ءِ توکا آ کونسل ءِ پاور زیادہ ہیں، ہما کونسل کہ پاور زیادہ ہیں، آ کجام بھی تنظیم ءَ را حملہ کت کن وتی کجام بھی مقصد ءِ واسطہ۔ انو ما سجیں کیس ءَ گندہ تقریباً ہرچی کیس کہ من گپاں، اے لاہور ءِ گپاں، باقی انتظامیہ ایشانی گوما گونے، سپورٹ ءَ گونے گو، ہمے واسطے اے حملہ کنتے۔ دومی اگر ما بچاراں پنجاب ءِ توکا مطلب جنگ و ہر کونسل ءِ درمیان بیتے، بلوچ و بلوچ بھی درمیان بھی، بلوچ و پشتون بھی، بلوچ و سرائیکیانی مطلب ہے کہ ادا کہ ہستاں لتے ملتان ءَ۔ بلے اے کہ لاہور ءِ کیس ہستا، اے کمو ڈیفرنٹ ءَ۔ لاہور ءِ مطلب ٹارگٹ دگہ سسٹم ءَ، اے مئے علاقہ ءِ دگہ کونسلانی کرا اگر لڑائی بنتے، بلوچانی گوما، ہر کسی گوما کہ بنتے، آ دگہ قسم ءَ مطلب آیانی اے گپ نہ کہ بھئی اے بلوچی ایشرا بجاں۔ ہما گپ انت کہ اے بلوچ ءَ غلطی کتا یا کہ اے بلوچ ءَ یکے گوما مطلب دگہ وڑ کتا یا کہ پنجابی ءَ وت موت ءَ مطلب دگہ کیسے وجہ چہ بلوچانی سرا حملہ کتا۔ مطلب لاجک است۔ منی گپ ہمیش انت کہ اگر جنگ ہرچی ما بنتے آپس ما مطلب وتی علاقہ بھی یکی جنگ کنتے، لاجیکلی جنگ کنتے۔ باقی لاہور ءِ توکا کہ جنگ بوتگا آ کمو ڈیفرنٹ تھا، اودا چہ اے زانگ بوت کہ لاہور ءِ مطلب یونیورسٹی ایک جماعت اسلامی والا ہستے، اشرا ہچ مطلب جست ءَ نہ کہ تو پر کیرا جنے، کیرا نہ جنے، ہر کسر حملہ کت کنتے۔ باقی اے جماعت اسلامی وتی پالیسی ہستا، ہر یونیورسٹی الگاں۔ مئے ملتان ءِ توکا جماعت اسلامی والا تنگی مطلب بلوچان سر حملہ نہ کتا۔ اور ادا ہمیں جماعت اسلامی ءِ کہ ہمیں جمعیت گوشنتے، ایشی ءِ مطلب انو چیئرمین دومی سال بلوچ بوگایا۔ پرچا کہ ادا ساؤتھ پنجاب ءَ تو وت زانے کہ مطلب انو بھی جا ہمیں کہ بلوچستان ءِ وزیر اعلیٰ گوشتا کہ 1 کروڑ ءَ چہ گیشتر مطلب بلوچ نشتگ نا پنجاب ءَ۔ تو ادا جمعیت ءِ توکا تقریباً انو پنجاب ءَ اے مئے یونیورسٹی ءَ اگر پشتون ءَ چہ علاوہ دگہ ہرچ کونسل ہستے، اودا بلوچ ہستے۔ واقعی بلوچی نزاناں، کجا بھی زبان سرائیکی گپ جناں، بلے بلوچ ہستے۔ ہمے واسطے ادا یک جنگ نہ بوگا۔ لاہور ءِ کیس دگراں، باقی بلوچ انو باز جاگہ ہستا، سرگودھا ادا بھی ہستا۔ اور چوش بوتا کدی کہ فرض کن، چوش بوتا کدی کہ پنجاب ءِ جتا جتا یونیورسٹیاں وانگایاں بلوچ، تو یک یونیورسٹی ءِ تہا فرض کن، یک یونیورسٹی ءِ تہا پنجاب ءَ یا کہ اسلام آباد ءَ جنگ بوتا کہ بلوچانی سرا حملہ بوتا، گڑا ایدگہ ہمے آس پد دومی یونیورسٹیانی تہا چو بدلہ گروکائی ءَ بوتا، بلے اود ءَ پدا جماعت، جمعیت والا بلوچانی سرا یک بیر گیروکائی ایدگہ جاگہاں کہ نزور تر چوشیں واقعات ہستا؟ نہیں، اناں سر، اے مئے وتی سجیں کونسل کہ ہستا، اے وت موت ءَ یک قسمے اتحاد نا۔ انو ما شما ڈنے مردم دگہ چارنے، بلے ادا کہ مئے انو کونس ہرچی کہ ہستا، یونیورسٹی بہادری زکریا ءِ ہر اے سجیں وت موت ءَ چیئرمینانی گروپ ہستاں اور اے ہر کونسل ءِ پالیسی ہے۔ اگر ترا مطلب یک بہاؤالدین زکریا یونیورسٹی ہے اور آرٹس کا، جی، جی۔ اے جتا جتا یونیورسٹی نے تو گوشگا ہے؟ فرض کر لاہور ہے یونیورسٹی، اسلام آباد ہے یونیورسٹی اور ملتان ہے یونیورسٹی، ادھر سن چیئرمین وہ کنیکشن ہے؟ سر، من گوشگا ہوں کہ بھائی انو اسلام آباد ءَ بلوچاں سک جنگ بونا پاری، سک جت پنجاب پٹھاناں سک جا۔ مئے بلوچ ڈائریکٹ مارا گو کہ بھئی اے ادے پٹھان دگراں، آ پٹھان دگراں، مئے کونسلانی پالیسی اے نیا۔ ما بلکہ ادا ما وت ریلی کشے، مطلب ہمے سیٹانی بارہ ما پٹھان و بلوچاں یک جاگہ کشے، مطلب متحد بوتا۔ ما گو کہ ادا مئے پرابلم دگرے، سیٹانی پرابلم دگرے، مارا پٹھانانی گوما جنگ کنگی۔ اے کونسلانی پالیسی است سر کہ بھئی اگر آ یونیورسٹی جنگ ہے، آ وت موت ذمہ دار وتاں، اے بلوچ، آ بلوچ کار نہیں۔ اے وت موت ایشان دیکھ نیست۔ مطلب کہ اگر جمعیت اسلام لاہور گئے، جمعیت اگر ملتان گئے، ایشان وت موت ہچ لنک نہیں کہ مطلب اودا جنگ بوتا اور ادا جنگ بھی۔ اے سب لنک نہیں، بلوچ بھی ہمیں وڑا۔ اوورآل پنجاب ءِ من گپاں فرض کن، انچوش کہ تو گوشت کہ ہر کوئی کہ حکومت کہتے ہیں، اودا اسٹوڈنٹانی حالت ہما وڑ بساری ءَ، چوش کہ قدوس بیزنجو یا کہ سرفراز بگٹی انی، تو ایش چونکہ عموماً اشتعال دوکاں، آس روک کنوکاں بلوچانی خلاف اور خاص کر ایشانی ٹارگٹ اسٹوڈنٹ و نودربراں۔ تو اے آیا ہمے کہ بلوچ درائیں جاگہ نشتگیں بلوچ من جست کن، نہ تہنا ملتان ءَ، انی اود ءَ اسٹوڈنٹ وتارا سیف فیل کنگا یا ایز اے ہاسٹلانی تہا، یونیورسٹیانی تہا، اگاں سیف نہ کنگا یا، گڑا شک ءَ مطلب ترس ایں کہ خوف ایں چہ سرکار ءَ، چہ اسٹوڈنٹاں، چہ فوج ءَ، چہ پولیس ءَ؟ سر، اے انتظامیہ مطلب یک قسمے ءَ پنجاب ءِ توکا اے واقعہ سم کم کم کاینت۔ بلے ہما کہ ہاسٹل ءَ نشتگ، یونیورسٹی توک والا ہاسٹل ءَ اے وڑیں واقعہ کم اتکا، باقی ڈن ءِ ہاسٹل ءَ زیادہ مطلب اے وڑیں واقعہ پیش اتکا کہ بچکاں برتگے۔ بلے اگر منی جندے اگر ما ڈن ءَ برویں، ما تو ہچ سیف نہ سمجھی، بلے ما گیٹ ءِ توکا کائیں، اے وڑیں واقعہ گیٹانی توکا اکثر نہ بوتگاں، بہاولپور ءَ بھی اتکگاں، ہمے وڑیں واقعہ بوتگاں، لاہور ءَ بھی بوتگاں، اور دومی ادا ہمے انو سرگودھا بھی بوتگاں، بلے اے گیٹ ءَ چہ ڈن بوتگاں۔ دومی اگر اے کہ پرچا کہ لہتیں یونیورسٹی ہست پنجاب ءِ توکا، وتی یونیورسٹی ءِ توکا ہاسٹل نہ دیاں، مطلب پرووائڈ نہ کناں نا۔ آ تو صرف بلوچ ایڈمیشن فری ہے، ہاسٹل فری نہ ہے۔ تو اے وڑیں جاگہ مطلب اے وڑیں واقعہ زیادہ بوتا۔ باقی ہر بلوچ کہ یونیورسٹی نی ہاسٹل توکا ہے، مطلب آگے ڈن، انو ما ہاسٹل توکا ہوں، پدا بھی من ڈن آگا گردگا نی من سیف وترا فیل نہ کنی۔ اگر ما ہاسٹل توکا کائیں، اے وڑیں مردم، کجام بھی مردم بلوچ ہستاں، مطلب ہاسٹل توکا چہ دوستانی بلائیں حملہ نہ بوتا۔ لاہور ءَ یک چھٹیانی ٹیم ءَ حملہ بوتگا، ہما ٹیم ءَ کہ مطلب عید ءِ چھٹی اتاں، گڑا یک بچکے اتکگا، اودا چہ اسلام آباد چہ اتکگا لاہور ءَ نا، ہما بچک ءَ را مطلب یونیورسٹی توک والا ہاسٹل ءَ چہ ہمے یکیں واقعہ پیش اتکگا، بلے آ ڈن ءِ مردمے، مطلب اے یونیورسٹی کہ نیا، وتی یونیورسٹی ءِ بچک چدو ساری اے وڑیں واقعہ، مطلب ما وترا مطلب سیف فیل کناں۔ اگر ما وتی روم ءِ توکا آیاں، ادا پچا سیکورٹی ہستیں، کیمرہ ہستیں، اے وڑیں چیز واقعہ چدو ساری نہ بوتا۔ باقی اگر یکے ڈنا نشتا، واقعی سیف نہ، اے گپ تی راستہ۔ انی اودے اسٹوڈنٹانی گیشتر پنجاب ءَ، ما تہنا بار ہمے جست پنجاب کنو کہ تو بازیں جاگہ شوزاریں استاں لنک جی، جی، سنگتی ہاں۔ تو گیشتر انی مسئلہ چی آں کہ اودے اسٹوڈنٹانی چی زیادہ تر فیس کنگا یا صرف سیفٹی مسئلہ ہیں یا کہ ایجوکیشنل ڈپارٹمنٹانی تہا دگہ چی جنجال ہیں گیشتر، ہاسٹل مسئلہ ہیں، رہائش ہیں یا؟ سر، بلوچ کہ استیں، مطلب، انچیں مائنڈ ءِ مردمے وترا فری زیادہ فیل کنت نا۔ نوں ادا کہ استیں، لھتے یونیورسٹی استاں، آ اودا بلوچاں اسٹڈی سرکل ءِ اجازت نیستیں۔ مطلب، لھتے یونیورسٹی کہ استاں، اودا بلوچ اسٹوڈنٹ یکجاہ بوت نہ کناں، گیدرنگ نیستیں۔ اگاں یک پروگرامے کنگ لوٹاں، آناں یونیورسٹی توکا اجازت نیستیں۔ نوں ظاہر ہے تو یک یونیورسٹی ءِ پروگرامے کنگ لوٹے، سالانہ وتی کلچرے کنگ لوٹے، تو اگر ڈنا چہ بروئے لائٹ وتی ارینج بکنے، ڈن ءِ تئی مطلب یک کمرے ارینج بکنے، پدا سیکورٹی ءِ مسئلہ واسطہ ترا اے چکا زر روتے، لکھانی زر روتے۔ نوں لھتے یونیورسٹی ہمے وڑے، ملتان یونیورسٹی وڑے نے، ملتان یونیورسٹی ءِ کونسلانا ہر چیز اجازت ہستے، سالانہ ہرچ پروگرام کنے، بجلی ترا ملیتے، جاگہ ملیتے، ٹینٹ بس ترا لوٹانے کہ باقی مطلب اگر تو گونڈے مطلب اگر آوڑے ڈیبیٹنگ کنے ترا روچا کنے نا، مطلب شپا تو اگر پروگرام ما شپا کنا، اے وڑیں چیزاں ما گراؤنڈ ءَ کناں، بی زیڈ یو وتی مطلب ملتان ءِ گراؤنڈ توکا۔ نوں سرگودھا یونیورسٹی مثال ءَ بزور، اودا اے چیزاں پابندی ہیں۔ نوں لاہور ءَ بھی ہستیں، لھتیں جاگہ یونیورسٹی، نوں اے یک ہمے گپ ءِ مطلب کہ ہمے مسئلہ ہستیں۔ دومی لھتیں یونیورسٹی ہستاں، کسانیں عید بنتے یا کہ گونڈے الیکشن چھٹی بنتے، وتی ہاسٹلاں بند کننتے۔ نوں ظاہر ہے بلوچ پہ ہفتگے واسطہ ایک 15، 15 ہزار کرا لگی رہو آگے۔ اے بھی یک بلائیں ایشو ہے۔ اور سیمی مسئلہ ہمیش کہ مطلب بلوچ ہستاں بیک گراؤنڈ اچ، مطلب آیاں ایک نہ ونتا، آیانی گیشتر مئے بلوچ ہستاں نقل کننت، آیانی دماغ ہمے چیزا بنتا، 12 تک پاس کتا، نقل کتا، ادا نوں کاینت۔ پدا بھی پراپرلی یک مطلب اشی ایڈمیشن آیانی ڈائریکٹ نہ بنت، انچیں ٹیم با 2 ہفتہ گوستا، 3 ہفتہ گوستا، نوں کاینت نا۔ نوں یکے اردو وتی مسئلہ انت، تو ڈائریکٹ یک سیمسٹر پاس کنگ، نوں ترا ہچ چیٹنگ ءِ ہچ اجازت نیست۔ اے بھی یک پرابلمے۔ نوں ایشی ما ہمے بازیں کونسل ہستاں، ہمے وڑ کنگا کہ مطلب نوکیں بچک کاینت، آنا اکیڈمی ءَ چہ یا کہ ہما سنگت کہ کوہنیں نا، ہما ڈیپارٹمنٹ، مطلب ہما کہ من نوں کمپیوٹر سائنس ڈیپارٹمنٹ ءَ نوکیں بچکے اتکا، منی کرا کیت سکی نا۔ نوں ہمے وڑا ہما سینئر کہ ہستاں، اے بھی یک اے وڑیں مسئلہ ہستاں۔ دومی اگر تو بلوچستان ءِ بازیں بچک ادا کیت وانگ ءَ پدا بھی رو، پیسے وجہ چہ، غربت ءِ وجہ چہ، اور پچا کونسلانی توکا ایک سپورٹ نہیں کہ ایک فیس بدن، پدا بھی لھتیں بچک ما اگر یکے واقعی وانگ لوٹی، آئی واسطہ ما چندہ کناں، آئی مطلب یک حدے آتا کہ لھتیں نوں مردم گوشت نہ کن، ہمے وڑا کہ وترا ڈراپ کنانی، واقعی وانوکے بلے وترا فیل کنانی، ادا چہ روتے۔ اے وڑے بھی کیس اتکگاں۔ شمے یونیورسٹی ءِ تہا چکہ سیٹ سالانہ بلوچستان ءَ؟ مئیگا تقریباً ہمک ڈیپارٹمنٹ، ہر ڈیپارٹمنٹ ءَ دو بچک اتکاں بلوچستان چی۔ گڑا اے اودے مردم چون سہی با؟ مطلب اخبار اناؤنس کناں سیٹاں یا انٹرنیٹ ءَ دینت، چون اودے بازیں پنجگور ءَ نشتاں چو پیسر او کہ مئے کرا انٹرنیٹ و بجلی ایشاں نیستاں۔ ایشانی یکے است کہ بچک واقعی نیٹ نیست، بلے انو مئے ہر ڈسٹرکٹ ءِ بچک کوئٹہ ءَ بھی است نا۔ اور اودا، اور دومی گپ ہمیش ایشانی ہر سال کہ ہستے تو مطلب 12 کہ پیپر اندے یا ہما ٹیم آنا مطلب ایشانی ٹائم بھی فکس ہے، یکی سینئر انو ما وتی علاقے اگر منی بچک کہ آگ لوٹی ما ڈائریکٹ آرا سرپد بھی، یکی ساری کوئٹہ وانگے آ بھی سرپد بھی، سینئر بھی ہستا، جونیئر بھی، ہر کس وتی فیلڈ توکا مردم ہستا۔ ہما چیزا کہ تو تلاش کنے تو واقعی ہما چیزا روگ لوٹے۔ نوں اے چیزا را سک دیر ہے شروع بوتا، انو ہما زیادہ تر کجام فیلڈ ءَ ہمے بلوچ اود ڈنا؟ فرض کن تو وتی یونیورسٹی تا شمئے تا گیشتر زیادہ تر بلوچانی تعداد ہر یک ڈپارٹمنٹ سالانہ دو چوش بوتگ کہ کدی یک دوئیں نیاتگ خالی بوتگ؟ بالکل سر، آئی بی ایم ہستیں، آئی بی ایم ڈپارٹمنٹ ءَ زیادہ اے بچک نیا انت، لہتیں ڈپارٹمنٹ ہستاں۔ باقی ایگریکلچر ءَ سجیں بچک آئنت، اور اے اردو والا، اسلامیات والا، اے درو کاینت۔ جی بس جوانیں گپے، منتوار، تو آہتے مرچی مارا سرپدی دات یونیورسٹی نودربرانی بارے ءَ۔ ہر وہدے کہ منتوار شمئے، سلامتی۔ باز باز مہربانی۔